аз тарафи роҳбарати беморхонаи шифо тасмим гирифта шудааст ки дар маркази минтақавии беморхона дар шаҳри панҷакент ташхису табобати бемориҳои занона аз тарафи мутахассисони соҳибтаҷриба гузаронида шавад. бо ин мақсад яке аз табибони шинохта аъзои конференсияи умумиҷаҳонӣ духтури дараҷаи олӣ доктори илмҳои тиб мутахассиси бемориҳои занона дилбар қаробекова машғул мебошад. занони муҳтарам, шумо ҳар сол زنانی که قابلیت زایش دارند، یعنی که زنانی که از 18 ساله تا 45 ساله میتوانند از تشخیص دکتران در یک سال 2 مرتبه گذرند. از بس که حوزه بیماری‌های سرطانی گردنچه بچه‌تان خیلی زیاد شد، شما هم وقت باید که در نزد دکتری امراض زنانه مراجعه نمایید. پرابلم دارید می ندارید می یکم شکایت دارید می مشکلاتون هست می نیست می باید مراجعه کنید. حوزه زیاد مقصدی آمدن ما چیست؟ مقصدی آمدن ما این اسکرینینگی گردنچه بچه‌دان، یعنی پیشگیری کردن بیماری‌های سرطانی گردنچه بچه‌دان است که سال گذشته ما این پروژه رو گذرانده بودیم. بسیار بیماران که برای ما مراجعه میکنند با شکایت‌های بی‌ضروریاتی شکایت میکنند. برای بی‌ضروریات بودن، یعنی که به دکتر مراجعه کردم، حتما باید که زن و شوهر مراجعه کنم. یعنی که البته اول تشخیص اعضای عائله، یعنی که شوهر باید گذارد. پس از تشخیص شوهر بعد زن رو باید معاینه کرد. زن‌هایی هستند که این روزگار زندگی ما که برایشان بسیار مشکل افتید، بسیار میخواهند که تیزتر حامله شوند. یعنی که حتی زن‌هایی که قابلیت تولگیریشان، یعنی که حامله شویشان دیرتر است، آنها خودشان رو به این طرف میزنن، به آن طرف میزنن، نباشد یکم فکر معین به آمادگی نیستن. پس وقتی که نزد دکترها میروند، حتما باید که یک تشخیصی که دیگر دکتر برای آماده داده است، یکم متخصصی که ممکن متخصصای بلند اختصاص باشن، حتما با این دستخطهای خود، با این چی گوییم داروهایی که با ما تشخیص کردن، باید حتما به نزد دکتران مراجعت کنند. در کلینیک شفا همه وقت کوشش میکنند که البته که خیلی متخصصای بلند اختصاص هستند، کلینیک شفا بسیار وقت کوشش میکنند که هم یکی تشخیص دقیق را گذرانند. یعنی ما برای دیگر دکتران مرکز تشخیص دقیق را گرفته برایشان راهنمایی میکنیم بسیار وقت. یعنی که ما میتونیم سرطان گردنچه بچه‌دار رو اینجا معاینه کنیم، پس راهنمایی کرد با اون مرکزهایی که شهر دوشنبه، شهر خوجند یا شهر سمرقند، اون مرکزهایی که مرکزهای سرطانی هستند، بیماری سرطانی هستند، راهنمایی کنیم. مادرانی که با دلبر قرابکова مراجعت کردند اندیشه‌های خویش را این طور بیان داشتند. هزار رحمت خدا باز قرابکова دلبرای و الهی ساس و سایتان دلبر جان به سر بچه هاتان باشه. هر کی قدر هر کی نمیدانده، دلبرا قدر یک نان و نمک خوردگی گفته قدردانی کردن، راه نشان داده. من خیرش با خدا میداند و نیکی الحال خدا را شکر که نقش شدم. طبیب شناخته دلبر قرابکова با مادران مخصوصا مادران جوان نصیحت و توصیه‌های مفید پیشنهاد کرد. بسیار زنهایی که برای ما مراجعه میکنند با بیماری میومای بچه‌دان، میوما این معنای آموز بچه‌دان یا شما به زبان تاجیکی بیز میگویید. میوما هست میومایی که آنها باید جراحی کنند، میوما هستند که آنها بی جراحی هم میگذارند. شما وقتی که کلمه میوما رو میخوانید یا میگذارید یا برایتون یک دکتر میگوید با واهمه نافتید. میوما این هیچ وقت بیماری سرطانی نیست و هیچ وقت به بیماری سرطان هم نمیگذارد میوما. برای که ما بسیار وقت جراحی میکنیم، اگر یگان حجره سرطانی در ارگانیسم زن باشد، باید به میوما برای سرطان باورده میرسوند. هستند میومایی که مثل موش، مثل نخود، مثل چارمغز، یعنی که حجمشون یا مثل توخ باشند، یا با میومایی هستند که به درجه وزن زن هم میرود، خونریزیش زیاد میتیند. وقتی که خونریزیش زیاد میرود و زن از پا میافتد، اون وقت فقط مراجعه میکنند. شما میتونید بر وقت مراجعه کنید که به این حالت ها آورده نرسونند میوما.
воқеан бахту саодати ҳар модар ба тани сиҳату солим ва таваллуди фарзанди хушбахт мебошад. умед мекунем ки модарони диёри бостониямон аз тавсияву маслиҳатҳои ин табиби шинохта самаранок истифода менамоянд ва то санаи 15 июни соли равон барои ташхису табобати бемориҳои занона ба доктори илмҳои тиб Дилбар Қаробекова метавонанд муроҷиат кунанд. дар клиники шифо як бахши реабилитатсионӣ беҳдоштӣ аст. яъне ки шумо метавонед ки барои худатон як беморие ки бемории кӯҳна доред, шумо метавонед ба воситаи физиотерапия, дастгоҳи физиотерапия ҳамаш аст, аз маҳси гардан то маҳси бачадон, аз барои электрофорезҳое ки бо дороворо ба организми бачадон мегузаронад, хело роҳи нағз монда ки шумо метавонед ба инҷо барои табобат биёед ба клиники шифо. тамоми мутахассисон барои шумо ҳастанд. тамоми шӯъбаи физиотерапия барои бемороне ки беҳдоштӣ мегиранд хело чизи хуб аст. яъне ҳозир кӯшиш кунедтон ки бо роҳҳои физиотерапӣ зиёдтар табобат гиредтон, на ин ки бо доровор. баъд тоҷикистон худаш хусусан Панҷакент хело зиёд аст гиёҳҳои табобатӣ. шумо метавонед гиёҳҳои табобатиро истифода баред, гиёҳҳои табобатиро назди духтуратон биёред. хело зиёд дар мо кулӯл бисёр ишибонед, хело бисёр алафи газанда бисёр, бӯи модарон мелиса бисёр чизҳое ҳастанд ки дар ҳеҷ ҷо нестанд, яъне ки дар мо ҳаст. шумо инро метавонед истифода баред фақат ба хоҳиши духтур, ба тавсияи духтур. мо он чизе ки дараҷаи дониши мо ҳаст бароятон мегӯем. гузориши Майсара Тилоева ва Исмоилҷон Холов.